بلوچی گدار گلمات۔ 11می در۔ نبشتہ کار اسلم تگرانی۔ ہمے وڑ گندگ بوان ات، گوشئے زاناں آزمان ءِ ہدابند وتی زمین ءِ سرا نندوکیں مردمانی کارپدانی سرا دلرنج انت۔ رحم ءِ چادری پیتکگ۔ ہشکاوگیں زمین ہوری ترمپے ءَ تلوسگ ءَ ات۔ آزمان ءِ دلبند ءَ جمبر وتی جاگہ ءَ شینکی ٹکرے ہم پدرائی نہ کنگ ءَ ات۔ رژن ءِ استار ہم بے رحم اتنت، وتی چماں ہشکاوگیں بے ستریں بالاد ءَ چارگ ءُ ٹپاسگ ءَ اتنت۔ زمین چو کلمانٹیں کاڑے ءَ نشتگ ات کہ باریں اے روچ نہ آ روچ سالونکیں ترمپ کاینت، منی بالاد ءَ وشنود کننت۔ تمکاری ءِ ہور وتی جاگہ ءَ، بشی ہورانی نام ءُ نشان بیگواہ ات۔ جوانی آپ ہشک بوان اتنت۔ سرجمیں شپ ءَ تکش ءِ آپ پٹان ات، بلے دومی روچ ءَ آئی ءَ گالاں دیر کت۔ آپ ءِ سر انگت ءَ ڈگار ءَ سر نہ بوت ءُ نیم راہ ءَ اوشت۔ برے برے الت ءِ بلا ڈگار ءِ گرک ءِ دپ ءَ آپ اتک، پدا ہوشام آئی ءِ دمب ءَ گون اتک۔ آئی ءَ کور ءِ کش ءِ گورم شنچک کت ءُ ڈگار ءَ آپ دات۔ توم چہ ڈگار ءَ در اتکگ اتنت کہ گورم ءِ آپ ہلاس بوت۔ آزمان ءَ نیکہ ترمپے اتک ءُ نیکہ زمین ءَ ترکک کت۔ زمین ہما شوم چورہ ءِ ڈولا ات کہ شد ءُ تن ءَ چنگ ءَ ات۔ زمین ہما مات ءِ ڈولا ات کہ آئی ءِ گور ہشک اتنت۔ شیری گٹے ہم آئی ءِ گورانی توکا نہ منتگ ات۔ آئی ءَ وتی ڈگارانی سرا یک چاتے جت، بلے زمین ءِ چیرا ہم آپ ءِ گواہ نیست ات۔ پریں 17 سرا چات شت۔ برزا یک چپکے کلہے آپ پٹات۔ سرجمیں شپا پٹی جت۔ دومی روچا پنچ ءُ شش ڈولا ابید دگہ ہچی مان نہ ات۔ چہ کور ءِ نیمگا ہمے چمگ آیگا ات کہ چات ءِ توکا پٹ انت۔ آئی ءَ ہمے آپ کشت انت پہ ڈگار ءِ واستا۔ آئی ءِ جنین آئی ءِ سرا زہر گپت۔ تو چکاں پیریں کماش ءَ تنے ہرجان کنے، آپاں ڈگار ءِ سرا ریچے۔ اے گپ ءِ اشکنگا آئی ءِ پیشانی ءِ سرا کرچکانی رمے گندگا ات۔ آئی ءِ چمانی توکا لاچاری ءِ ارس کیل اتنت۔ اگاں کشار نہ بوت، گڑا ما مرگ ءِ ارجان بیں۔ زمین اگاں تنیگ بوت، گڑا ما ہم۔ مات ءِ گور اگاں ہشک بہ بنت، گڑا چک ءَ ہم شیر نہ رسیت۔ 3 ماہ ءِ گوزگ ءَ پد آزمان ءِ دلبند ءَ شینکے در اتک۔ ہر کسی چم آزمان ءَ نوک در اتکگیں شینک ءَ سک اتنت۔ باریں کدی اے شینک ماں جمبری ٹکرے ءَ بدل بنت، پدا ہمے جمبر استین بنت۔ گوریچ ہمے شینک ءِ ٹکرانی دمب ءَ کپتگ ات۔ آہاں تاچینان ات، دمک دیان ات، چو ہما گاریں پسا کہ شوانگ ءِ رمگ ءَ بہ کپیت۔ آزمان ساپ، زمین ہشکاوگ، ویران، ماہ آزمان ءِ دلبند ءَ بے جمبری ءَ سترے ڈن ءَ ات۔ روچ ءِ رژن روچ پہ روچ ترندتر بوان ات۔ ڈوک ءُ ڈل سیاہ تران اتنت۔ ڈگارانی سرا ہشکیں کاہی بنڈ ءُ بوچ ہم نہ گواہت۔ درچکانی شاہ لونجان اتنت۔ آدگہ درچک وتی جاگہ ءَ، داز ءُ کونر، چگرد ءُ پیر کہ سک مریں درچک اتنت، آہانی شاہ ہم لونجان اتنت۔ آزمان پسوے ات ءُ زمین ماتو، ہمے گندگ بوگ ءَ ات کہ 4 ءُ 5 سال انت کہ یکے دومی ءَ سست ءُ سید بوتگ انت۔ سہن ءُ مہر بوتگ انت۔ آزمان ءَ کہرانی شال مان پوشتگ ات، زمین ءَ موتکانی گرنچے سرا ات۔ آزمان ءِ مرگ مجتگ ات ءُ زمین چو تپتگیں تینا ات۔ ہمے گمان بوگ ءَ ات کہ نیلگیں آزمان مرچی نہ باندا کپیت۔ مردم گژنا وتی وڑا کتگ اتنت۔ گونڈیں چکانی چیولگانی توار عرشا روگا ات۔ آ شد ءِ ارجان اتنت۔ ماتانی گور ہشک اتنت۔ ہمک نیمگا کودکیں چکانی گریوگانی توار پیداک ات۔ یک روچے انچیں ہم ات کہ آہانی کرا درستیں وردن ہلاس بوتنت۔ ہما دان کہ آہاں پہ توما ایر کتگ اتنت، آ ہم ہلاس بوتنت۔ کماشیں پتا دیم گوں چکا کت۔ لڈگ المی انت۔ دریں نبی ءِ گپتار انت کہ ہر جاگہ ءَ کہ تنگ اتکئے گڑا لڈ ءُ بار بکن، داں ہما جاگہ ءَ ترا وردنی دست بکپیت۔ دہکان ءَ کماش ءِ درہیں دانکانی سرا تپاک کت۔ اے روچ گوشئے چو کوہ ءَ گران آئی ءِ سرا ایر ات۔ اے شپ گوشئے چہ قیامت ءِ شپاں یکے ات۔ دہکان وتی کاپر ءِ دیما نشتگ ات، سنٹی ماں آزمان ءِ دلبند ءَ کت۔ گلہ ات۔ اے مزنیں ہاوند! تو گوشتگ کہ منا وتی آدم زادگ چہ درستیں چیزاں دوستناک تر انت۔ من دست ءَ وت اڈ کتگ۔ تو گوشتگ، القاسم حبیب اللہ۔ درستاں چہ ہزمت کنوک منی دوست انت۔ منی پت ءُ پیرکی شہرک کہ ما پہ سر ڈوک آورتگ انت۔ مچانی گرگ ءَ زردی ءَ مان شانتگ ءُ لہتے کپتگ انت، چک مہ چک انت کہ شہر تن ءِ ارجان انت۔ کوپاچین پہ کمب ءُ آپانی شوہاز ءَ اے آپ بنداں چہ در اتکگ ءُ دگہ ہند ءُ گورا شتگ انت۔ دہکان ءِ ڈگار ءَ کشت ءُ کشار نیست۔ ایدا میچل انت۔ بڈ لپڑ انت۔ ایشی ءَ وتی اوست پہ ڈگار ءَ بستگ ءُ ڈگاری میزرینگی انت۔ آپ درکار انت۔ بس آپ۔ اے منی ہاوند! تو وت گوشتگ، منا وتی دستانی گلا چہ اڈ کتگیں بنی آدم سک دوست انت۔ 70 مات ءِ دوستی ءَ یکجا بکن ات، گرنچ ءَ بند ات، بلے منی دوستی انگت تواندار تر انت۔ اے ہمے آدم ءِ ہوبادگ انت۔ چہ گژن ءَ لاپ ءَ ڈوکی بستگ۔ تپلیں چکاں چہ بے آپی ءَ گریوگ ءُ زار انت۔ ہمک نیمگ ءَ یکیں توار پیداک انت کہ باریں ہاوند کدی آزمان ءَ حکم دنت کہ زمین ءِ حاجت ءَ پورا بکن ءُ آئی ءَ بیسین۔ اے منی مزن کچیں مہربان! اے درچک، دار، دلوت ءُ گوسپند، ڈوک، کاہ، دان، مکسک ءُ مور تئی جوڑ کتگین انت۔ بنی آدمانی کردگاراں مچار۔ ہمے گوسپندانی سرا وتی رحمتاں راہی بکن۔ اے منی مولا! من زرد ءِ جہلانکی ءَ ترا گوانک جناں۔ منی لرزوکیں دست تئی درگاہ ءَ ٹال انت۔ تئی شوہاز ءَ من مندرانی در نہ ٹکتگ۔ تئی شوہاز ءَ من حاکمانی تہتگانی زمزیل نہ سرینتگ۔ تئی شوہاز ءَ من زگرانہانی محراب نہ چارتگ انت۔ ہمے زمین کہ آئی ءِ ہاک تو عرشا لوٹائینتگ ءُ بنی آدم دست ءَ وت جوڑ کرتگ، من ہمے زمین ءِ سرا ترا گوانک جنگ ءَ آں، ہمے زمین کہ ایشی ءِ سرا تو 18,000 ہلکت پیداک کت۔ اے درستانی بنکی لوٹ آپ انت، بس آپ۔ ہشکیں دستاں مرگ ءِ ودارا لوگ ءَ نندگ وت کشی ات۔ وت کشی بزدل ءُ لگوریں مردم ءِ کار انت۔ آئی ءَ دل ءَ گوشت، اگاں من لاگر ءُ کمزور آں، بلے بزدلے نہ آں۔ دہکان چہ بے وردی ءَ کمزور تران ات، پادانی تسگ، چمانی سیاہی آرگ، بلے آئی ءِ دل ءِ سرا سوبین ءُ کٹگ ءِ سنچ ءُ واہشت است ات۔ زندگی ءِ واہشت انگت ءَ تچ کنان ات۔ آ بے رحمیں قسمت ءَ لگشتگیں زمانگ ءِ دیما وتی سرا جہل کنگ ءُ سلاہانی چگل دیگ نہ لوٹگ ءَ ات۔ آ گوں دوئیں چماں نیلگیں آزمان ءِ نیمگ ءَ چارگ ءَ ات کہ دیر کوہانی سرا جمبرانی گت ءُ گبان ہم نیست ات۔ روچ ءَ وتارا برز کشت، آئی ءَ وتی پت چہ کرگین ءَ در کت ءُ روچ سرا روتاپ ءَ آورت کہ چو ہما درچک ءَ بل روچ آئی ءَ وردن دات کت بہ کنت۔ پتا وتی چک ءِ بے تاہیری دیست ءُ گوشت، منی چک، چہ اے وہد ءَ گرانتریں وہد ہم مئے سرا اتکگ۔ یک دانگے ناہ چار چار مردماں چوستگ۔ زور ءِ وہد ءَ آں وتارا مزار ءِ بازار ءَ میڑینت۔ کاروان ءِ مردماں جست پرس کنان کت، مزار ءِ لوگ ءَ در کیت۔ بلاہیں دو دپے ات کہ آئی ءِ چیرا سچکانیں تگرد ءُ گورپات پچ اتنت۔ یک نیمگے سے چار مشک اتنت۔ کمے ہما دیما دو کمب اتنت کہ گونی بستگ اتنت۔ دہکان ءِ چم وہدے کہ کاپر ءِ تیرا کپتنت، آئی ءَ زانت کہ اے سرپدیں دہکانے ءِ کارپد انت کہ اے کہیر ءِ کنڈ پہ موسم آئی ءَ برتگ۔ پدا کلندر گوں سیبراگیں ساداں تنچتگ۔ کرزبند گوشئے زاناں بچیلے سرا ایر کتگ انت۔ کمبانی پراہی کد ءِ مکے بوتگ ات۔ گونڈیں چکے در اتک، آئی ءَ مردم آپ داتنت۔ آں جست کت، مزار ءِ کاپر ہمیش انت؟ ہئو واجہ۔ واجہ، بانگواہی آ کوہانی پشتا کلگے است، ہمودا شتگ کہ شوانگے کوہ ءَ لیٹ گپتگ ءُ بیران بوتگ۔ واجہ ہمائی ءِ نماز جنازہ ءِ وانینگ ءَ شتگ۔ دیر کنت۔ شمارا زاناں پہ واجہی کار کپتگ؟ اناں، بلے ما آئی ءِ مہمان ایں۔ ما مساپرانی شوہازگ ءَ بی بی ہمدا انت۔ پہ مساپرانی شوہازگ ءَ بی بی ہمدا انت۔ تو واجہ چی ئے؟ من آئی ءِ مکتبی آں۔ سبارگ ءِ وہد ءَ دو گونڈواں بلاہیں گواز گرادی لوئیگی تلان کتگ ات۔ آورت ءُ کاپر ءِ چیرا لہتے رودے آورت۔ دہکان ءِ زال دیما کنزت۔ آئی ءِ کاشیگانی توکا بٹ مان کت۔ یک گونڈوے ءَ گونڈیں ڈاکوے نیمگے روگن گون ات۔ آئی ءَ انسگ زرت ءُ ہما کاشیگانی تہا پٹ پٹ ءَ مان کنان کت۔ زور ءِ نماز ءِ وانگ ءَ پد میتگانی گونڈو اتکنت۔ دو دپ ءِ چیرا ہر یکے ءَ وتی جز گون اتنت۔ چابڑیں ءُ مستریں بچکواں قرآن شریف گون ات۔ مزار ءِ زال ءَ رمبے جنین گون ات ءُ ہمے مہمانانی وش اتک ءَ ات۔ چہ جمپانی شما مردے گوں دزمالے ءَ دزلٹے دست ءَ آپی چاگلے بڈ انت۔ جتکے بزبانی پادا انت۔ راستی دستا کونری اڈ کتگیں تسبیحاں اتک ءُ پیش سلام کت۔ چہ مستریں بچکواں جستی کت کہ مسافراں گرم سارت کتگ؟ او واجہ۔ آئی ءَ آپی چاگل کاپر ءِ کلندری ءَ لونجان کت۔ مساپراں جست ءُ پرس ءَ بنائے کت۔ واجہاں، شما کجام دراں پیداک ات؟ ما مہتر ءِ بازار ءِ مردم ایں۔ ڈکال ءَ تاچیتگ، دلمانگیں دیما بکنزیں۔ چکاں دو چیز کدی بند نہ بیت، مرگ ءُ ہور۔ اے بنی آدم ءِ زند ءَ گوں ہمگرنچ انت، بلے برے برے ہاوند وتی مردمانی سرا چکاس کاریت۔ پروردگار وتی دوستاں چکاسیت۔ ابراہیم کہ آئی ءِ دوست ات، چکاست ئے کہ وتی جگر ءِ ٹکرا ہلار بکن۔ ایوب کہ آئی ءِ کلوہ رسان ات، آئی ءَ بگ ءِ نادراہی ءَ ارجان جت۔ آئی ءَ بگ ءِ نادراہی ءَ ارجان جت۔ انچوش گوشنت کہ آئی ءِ جان ءَ ناکن ءِ پریں ہالیگیں جاگہ نیست ات کہ کرماں دپ نہ جتگ ات۔ یک روچے کرمے ءَ زبان ءَ دپ جت۔ بس ہمینچو گوشت ئے، اے منی ہاوند، داں زندگاں منی زبان ءَ پچ مگر کہ تئی نام ءَ گپت مہ کناں۔ اے مرگ، ہور، ڈکال، وشی، نادراہی ہمک روچی ہمراہ انت۔ مزار گوں مردم ءَ گپا۔ راست گوشی، شمارا ورگ ءُ چرگ اش کتگ؟ او بی بی ءَ مارا گور کتگ۔ دھکان ءِ دل ءَ لوٹ ات کہ منی چک ہمے وڑا بوانیت، بلے ادا مساپری ات۔ آئی ءَ وتی چک ءَ گوشت، منی پت، ترا اے گونڈوانی وڑا وانگی انت، جزا بزور کٹا کن۔ مروارد ءِ دل ءَ نہ ات، بلے پدا چارت ئے کہ ڈکال انت، ما سفرے ءَ در کپتگیں، بڈ ءُ سر ہم گران انت، کئے زانت کہ منزل ءَ سر بئیں۔ آ دو دلیں رازی بوت۔ وتی چک ءَ مزار ءِ کرا پہ وانگ ءَ یلہ دئیگ ءُ روگ ءَ۔ ہمے میتگ ءَ یک مساپر کشیں مردکے است ات کہ اشتر ءِ گجابہ ءُ پاکنڈو ءَ مردمی نندارینت ءُ برتنت پہ شہرستان ءَ۔ اگہ یکے ءَ نول ءُ باڑا گون نیست ات، پدا ہم مردک ءَ وتی ہمراہ کت۔ بلے اشتر ءَ ہما مساپر جماز کتنت کہ آہاں باڑا دات۔ چونائی ءَ اے مرد ءَ دیر ات کہ اے دنداہ کنگ ءَ ات۔ چد ءُ پیسر ہم آئی ءِ پت ءُ پیرکاں کرا کشی کتگ ات۔ یک سرے آئی ءَ مساپر کشت ءُ دومی سرا ماہیگی آورت۔ اگاں آ ماہاں سر مساپر نہ بوت، آئی ءِ زال ءَ مشک رتک ءُ تگرد گوپت، بانکلینک، ناہ، آرگ ءُ کپو کپات آئی ءَ برت شہرستان ءَ بہا کت۔ ہمے زر پہ وت ءَ توشگ کت انت۔ پہ وتی چک ءُ جنین ءَ گد کت انت۔ ہمے کہ آ سرگیر بوت، میتگ ءِ جنینانی رمبے آئی ءِ سرا پانگ ات۔ یکے ءَ گوشت، منی چک ءِ واستا جتکے پتن بندیں چمپل بیار گوں۔ یکے ءَ گوشت، سیاہیں دوتکگیں گشانی۔ ہمینچو کلو جنیناں کتگ، آئی ءَ نزانت کہ بہ کنت چے۔ پمشکا پہ نشانی ءُ یاتگاری آئی ءَ بندیک ءِ رنگ پہ رنگیں ٹال وتی دست ءَ بستگ ات۔ ہچبر بے ہیال نہ بوت، ابید چہ یک رندے ءَ کہ شیران ءَ گوشتگ ات کہ منی بزبانیانی واستا سنیں بندیک بگر۔ سفر ءَ آئی ءَ پریں دو روچ جتگ ات۔ بلے امبری کہ آئی ءَ نوکیں کشک راہ کتگ ات، یک تلارے ات کہ اشتر ءَ گور جت۔ اے کوہ ءِ ڈک جنگ پریں 4 کلاک شت۔ پرچا کہ ہما جاگہ ءَ مان ترگی ات کہ بندی جند ہلاس بوت۔ اے تنکے ات کہ اشتر ءَ گور جت۔ بلے یک رندے آئی ءَ یک انگریزے گون ات۔ آئی ءَ سوج دات کہ اے تنک ءَ چہ ہشکیں دار ءَ تنک ءَ پر کن، پدا ایشی ءَ مان دار، بگندئے تلار ءُ تنک راہ بہ بیت۔ یک روچے پریں آئی ءَ نزیکیں لدراں چہ کنری، گزی، کہیری ءُ چگردی بنڈ چت ءُ آورت ءُ ہمے تنک ءِ تلار ءِ دپ ءَ ایر کت۔ اے آس دات۔ تلار ءَ ٹوپ ٹوپے مان ات۔ آس مرت۔ آئی ءَ تلار ءَ بوبنگ چیر دیان کت۔ بلاہ بلاہیں ٹکراں بنا کپان بوت۔ اے گوازے ءَ چہ گیشتر نہ ات۔ گڈا ہما روچ ءَ ساربان ءِ جان چٹت، چمان ترات، چد ءُ پد آئی ءَ روزرد ءَ شہرستان ءَ وتا میڑینت۔ آ ڈکال زدگاں کرا کت۔ آئی ءَ گجاب ءَ پر کت دیم پہ شہرستان ءَ۔ اے دگہ آپ بندے ات، مزن مزنیں کوہ اتنت۔ ہمے کوہانی سراں دیما درچک مان ات، بلے سبز سبز نہ اتنت۔ اے کوہاں آپ مان ات۔ درجگانی دیما کک اتنت کہ لہتے گوک ہمے ککاں چنڈگ ءُ ورگا اتنت۔ ایشانی بور چو کچگی گوکانی وڑا نہ اتنت۔ ساربان ءَ دیم گوں مردماں کت کہ اے کوہ ءِ پشتا میتگے است کہ اے چہ وتی بنکی ہند ءَ لڈتگ ءُ اتکگ انت۔ انچوش گوشنت کہ ایشانی کرگین ماندارگ بوتگ انت ءُ آ گلینگ بوتگ انت۔ ایشانی سرا فرعونی ظلم بوتگ، ایشانی دلوت زوراکاں کشتگ انت، ڈگارانی درتکگیں کشار آہاں آدرو کتگ انت۔ ایشانی کماش کشگ بوتگ انت، گیشتریں ورناہانی بارے ہمے جنگ ءَ برتگ ءُ آہاں کپن پہ نام ءَ نہ بوتگ۔ ایشانی لاش جنگل ءُ گیاباناں چگل دیگ بوتگ انت کہ گراگاں چم کشتگ انت۔ پش کپتگیں مردماں لڈ ءُ ریچ کتگ ءُ اتکگ۔ اے کوہ ءِ پشت ءَ نندوک انت۔ اے کوہانی سرا اشاں وتی سنگر اڈ کتگ انت۔ انچوش گوشنت کہ جوانیں ءُ لائکیں مردم انت۔ جنین نشتگ انت، گدوچی ءُ مالچاری کن انت۔ مردین انگت ءَ وتی کوہنیں جاگہ ءَ رونت۔ ٹک ٹک ءَ گوں وتی دژمن ءَ جنگ اش داشتگ۔ دہکان ءِ چم وہدے کہ گوک ءَ کپتنت، آئی ءَ وتی گوک گیر اتک ءُ دل ءَ گوں جیڑگ ءَ ات، یکیں آزمان انت، یکیں زمین انت، یکیں ہدا انت۔ بلے منی ڈیھ دمگ ہشک انت۔ اے دومی منزل انت کہ مردماں داشت ءُ دم سارت۔ اے دمگ ءِ ڈوک چہ کچگانی ڈل ءُ ڈوکاں گستا اتنت۔ شیر باز کم ات۔ اے ریکپادیں دمگے ات۔ درچک ءُ دار سبز اتنت۔ کشک ءِ سر ءِ پنیرباد چہ براں لچتگ اتنت۔ دیر ءَ یک ڈگارے ءَ یک رمگے چرگ ءُ ورگ ءَ ات۔ شوانگ ءَ چاگلے بڈ ءَ، سیاہیں دزمالے سر ءَ ءُ دزلٹے دست ءَ آہانی سر ءَ اوشتاتگ ات کہ دومی ڈگار ءَ دور مہ کن انت۔ کور ءِ نیمگ ءَ نمبگانی کوہانی سنٹ ءَ یک شہرکے ظاہر بوت۔ دہکان ءِ چم وہدے ہمے شہر ءَ کپتنت، آئی ءِ ارس چہ دیدگاں نہ اوشتاتنت۔ آئی ءِ انارکانی سرا شتور گپتنت۔ دل ءَ اوپاری نہ شت۔ گوں وتی رب ءَ گلہ ءُ زاری ءَ لگت۔ اے منی ہاوند! یکیں نیلگیں آزمان انت، یکیں زمین انت، یکیں آدم ءُ حوا ءِ اوبادگ انت۔ ءُ تو ہاوند ہم یکین ئے۔ اے چونیں گپے، مئے زمین ءِ ٹکر ءِ سرا یک ترمپے آپ نہ گواہیت کہ کوہ رستر وتی ہوشامیں نکا پروشنت۔ مچانی گرگ زر تر اتگ انت، چہ بنا لیٹ اتگ انت۔ گوشئے زاناں آزمان ءَ الگدارانی ہورے ءَ گورتگ، درستانی لنٹ لونجان انت۔ چو ہما چورہیں چک ءِ وڑا کہ ماتو ءَ جتگ۔ ستکگیں ترون ءِ نان ءِ سرا زہرے کتگ، بلے اے شہرک آباد انت، سرسبز انت۔ مچانی زنڈی ءَ تور مان نہ تریت۔ درچک چہ براں جکتگ انت۔ دہکان ءَ وتی دل برت ءُ آورت، من ہمدا بجلاں، بلکیں ادا مہتری بہ بیت۔ من ءَ کارا بداریت۔ من گوکانی بنا باں، ڈگار ءِ دلبند ءَ ننگار ءَ ایر دیان باں، برنج بیت، گلہ بیت، بالی مرگانی رم کاینت۔ کپوت کوکو کننت۔ دیر نہ گوست کہ آہانی گڈی منزل رست۔ ہمک نیمگا شور ءُ شار ات۔ ہر گاڑی، سیکل ءُ لاریانی گر ءُ گار ات ءُ مردمانی مچی ات۔ بلکہ ہمے ندارگ گندگ بوہگا ات کہ ڈکال زدانی بازیں رمبے بازار ءَ مان اتکگ۔ ہمک نیمگا دنز ءُ دیت ات۔ یک داندرشیں مشینے چک چک ءِ توار ءَ دراہیں ہبیل سرا زرتگ ات۔ ہر یکے ءَ وتی دان گون اتنت پہ پگانی دیر کنگ ءِ واستا۔ دگہ نیمگے ٹینڈک بہا کنوک ٹینڈک چوپگا اتنت۔ دنیا ءُ جہان ءِ پرشتگیں تہت، آسنی گوانزگ، کلنڈی ءُ رزان آہاں کوت کتگ ات۔ پوپل ءُ نگرہ جدا ایر اتنت۔ پس ءُ گوکی پوست تاپا اتنت کہ موچی آہانی ٹکر کنگا مان اتکگ ات۔ بزیں کہیر ءِ چیرا پسانی گوکانی مچی ات۔ ہر یکے ءَ پسے مہار ات۔ ہر یکے پسانی ونگ ءُ ماتڈاں دست جنان ات۔ ہر یکے زیر ءُ دہ ءِ توکا ات۔ پساں دودگ ات ءُ کائیگراں درہکگ ات۔ کمے دور ءَ دراجیں پسیل ءِ بنا پوریاگر گوں برد و ٹیکم و سپتاں نشتگ اتنت کہ کجا نہ کجا واجہے بیئیت، آہاں پہ کار و چلوپگی ءِ واستا بہ بارت۔ بان بندیں مستریاں وتی گل مال و کلنڈی گون اتنت، یک کریا نندوک اتنت۔ آ تگردانی دکان ءِ دپا شت کہ بازار ءِ قدیمی و کوہنیں نیادے ات۔ یک کلاتے ہمودا ات کہ آئی ءِ سرا دراجیں کندیل ایر ات۔ ہمے کہ شپ بوت، اے کندیل روک بوت۔ چہ شہر ءَ دیر آؤکیں مساپرانی واستا بلاہیں چیدگے ات۔ اگاں کاروانے شپ بہ کپتیں، گڑا آہانی چم ہمے کندیل ءِ رژنا کپتنت و وتارا منزل ءَ رسینت۔ تگردیانی دکان ءَ تگرد، پیش، روپگ، کرز، دار، کمب و شنک درست تکا داتگ و ایر اتنت۔ سچکانیں تگردانی نیاد دگرے ات، سیکرت و مچوانی دگر، گورپاتانی نیاد ارزان ات۔ آ یک تلا گوپتگ اتنت۔ آئی ءَ چار دانہ گورپات زرت و دو مک کنگی دار۔ درآمدیں شہر ءَ ہر چیز آئی ءَ نوک ات، آئی ءَ نوک ات۔ کرگین ءِ جاگہ بان و ماڑی اتنت۔ آئی ءِ چم اینگر و آنگر تاتک انت۔ پدا ہمے دکاندار ءَ جست کت کہ منا ادارکی موبنگے دات کن ئے کہ منی چک سیرکگیں ڈن ءَ میارنت؟ اے سیاہ ڈن ءَ چگردانی کرا کپتگ و بے ستر انت۔ دکاندار کہ آئی ءِ دیما اسپیتیں ریش اتنت، آئی ءِ پیشانی ءَ نوازی ٹکی پر ات، شلوارانی پادگ لانچتگ اتنت۔ گوشتی، بزور، اے کل جنا وتی کرگینی ءِ کلاں بجن، اگاں دگہ ہمساہگے لوٹیتی ہم دئے۔ سے روچ ءَ پد بیارے۔ اے کل ملک انت۔ گمان ہمیش انت زمین برابریں زمینے آہاں دار کل کتنت۔ گورپات مانپوشت، یک نیمگے چگرد دات، آہاں چگرد ءِ جہلی نیمگ ءِ درستیں کنٹگ جتنت و اے ساہگ آہاں وتی ستر و سرانی چیر دارگ ءِ ہاترا اڈل دات۔ اے چگردانی گواش ءَ شہرستان ءِ روچدرتکی پہنات ءَ درستیں ڈکال زدانی کڈک و تمبو گدان اتنت۔ شہرستان ءِ مردم پوہ سرپد اتنت کہ کوہ و کوچگاں آپ ورگا نیست۔ چمے ہاترا اے مردم لاچار بوتگ انت، دیم پہ شہرستان ءَ بیاانت۔ شہرستان ءَ پوریاگر نشتگ ءُ وتی کونڈال ءُ برد ءُ ٹکمش گون ات کہ کجا مارا یکے کارے بدنت۔ دہکان دکاناں جست پرس کنان ات۔ آئی ءِ چم دگہ سرے ءَ، دگہ سرا استاہ کپتنت کہ داس ءِ ٹپگا ات۔ آئی ءِ کشا کودکیں چکے نشتگ ات کہ آسا دمینگ ءُ دمال کنگا ات۔ واجہ، تپر شمئے کرا است؟ او ٹال برے اگاں کنٹی تپرے؟ آپوار ءُ جوہرداریں کنٹی تپرے من ءَ پکار انت، بلے دپی سک تنک مہ بیت۔ دہکان ءَ یک تپرے زرت ءُ جنگل ءِ نیمگ ءَ ایر کت۔ زنڈیں کہیر ءِ بن ءَ لہتیں مردم نشتگ ءُ دیوان ات۔ آہانی تریاک ءِ آس بن ات ءُ یک گونڈیں مشکے ہمے کہیر ءِ کنٹ ءَ لونجان ات۔ آہاں دہکان تریاک ءِ کشگ ءِ سلاہ جت، بلے دہکان چہ ہر وڑیں نشہ ءُ دارواں پاک ات۔ کمے ہما کشتر مرتگیں کہیری بنڈے کپتگ۔ کپی کت، بڈے کت ءُ بازار ءَ آورت۔ ہوٹلانی دپا ہر یکے ءَ زانت کہ اے نوکیں مردمے۔ آئی ءَ دل ءَ ہمے سوڑگ کت کہ من باندا جنگل ءَ زگال اڈ کناں، پدا پہ نیادی ءَ کاراں بہا کناں۔ نوں دہکان ہمے کار وتی دست ءَ پتاتگ ات۔ ہمک بانگواہ پاد کیت، جنگل ءَ رہادگ بیت۔ کہیری مرتگیں کنٹاں بن دنت، برے برے اے کنٹ سے سے روچ ءَ نہ مرنت۔ پدا اشاں کل کنت، دومی روچ ءَ گونیا کنت، نیادی ءَ روت، بہا کنتش۔ دکان ءَ روت، ہارت ءُ برنج زوریت ءُ لوگ ءَ واتر بیت۔ ہپتگیں پرے آئی ءَ ہمے کار کت۔ ہشتمی روچ ءَ دکاندارے آئی ءِ دیما مان تریت۔ چم سوری دنت کہ مروچیگ ءَ پد اے کار ءَ یلہ دئے۔ یا کہ نیادی ءَ وتی اشکرانی نیادی ءَ برز بہ کنت۔ سئے روچ ءَ مدئے، وت گرانیں نیاد ءَ زورنت۔ اگاں اے سہیں روچاں تئی گزران نہ بوت، گڑا بیا منی دکان ءَ ترا راشن وام دیاں، تانکہ تو اے کار بنگیج کتگ، مئے اشکرانی نزیک ءَ کس نہ ایت۔ دہکان یک تچکیں مردمے ات۔ اے بیگانگیں شہر ءِ توکا آئی ءِ پجاروک نیست ات۔ چمے ہاترا آ سئے روچ ءَ کار ءَ نہ شت۔ چارمی روچ ءَ آ نیادی ءَ شت، آئی ءِ اشکر بار نہ بوت۔ ہپتگ ءِ زر آئی ءَ یکجاہ کت انت۔ آئی ءَ یک ہرے زرت ءُ نیمی وام کت۔ آؤکیں ماہ ءَ کلارے کت کہ پش کپتگیں زراں دیاں۔ بلے پالامی پر نہ ات ءُ یکیں گوش ءَ جری ات کہ لونجان ات۔ آئی ءَ مچکدگ ءَ چہ سیس آورت ءُ دکان ءَ چہ گونی یے پنڈت ءُ پالامی جوڑ کت۔ نوں آہانی مز گیش بوان بوت۔ یکے کہ آہاں گیشتر اشکر ءُ زگال آورت ءُ دومی نیادی ءَ ہم نیاد ودتگ ات۔ آئی ءَ وتی جنین برت گوں، آہاں بار لڈت انت۔ پدا زالک ءَ چہ چیری کشک ءَ لوگ ءَ واتر بوت۔ دہکان نیادی ءَ پہ مالانی بہا۔ دہکان ءِ مالی جاورانی توکا جوانیں بدلی اتک۔ آہانی مالی جاور شرتر بوت انت۔ دہکان نوں شہر ءِ گیشتریں دگ ءُ دکاناں چہ گیشتریں بہراں زانتکار ات۔ آئی ءَ شہر ءِ واجہانی ماڑی ہم دیستگ اتنت کہ ہمک وڑیں پلہانی پسیلانی سرا لونجان اتنت۔ پنڈوکانی دپا جپتگ اتنت۔ دائمی رمبے نہ شت ءُ دومی اتک ءُ نندوک بوتنت۔ جنگل ءِ ہشکیں دارانی لدر ءَ ہم بلد ات۔ یک روچے آئی ءَ مروارد شور دات کہ پہ وت کڈکے ٹہینیں۔ آ دار ءُ شنک برت، پہ وتا کرگینے ٹہینت۔ آئی ءِ کر تیور کت ءُ بز بزا شنک جت۔ وہدے کہ شہرستان ءِ لہتیں مردمانی چم ہمے لوگ ءِ سرا کپت انت، ہمیشاں واہش درشان کت کہ مارا اے وڑیں لوگے بند ءُ بدے۔ آہاں نوں شہرستان ءِ کنڈ کنڈ ءَ ترت ءُ ہمے وڑیں کرگین ہر پشت ءُ ٹپو بست۔ ہمے واجکاراں نہ ایوکا اشاں مزد دات، بلکیں گد ءُ کمبل ہم دات۔ اے کرگینانی مزد چہ دار ءُ زگال ءِ مزد ءَ گیشتر ات۔ انچوش گمان بوگ ءَ ات کہ ما ہزاراں میل دور ایں چہ وتی ڈیھ ءَ کہ آئی ءَ مارا رودینتگ ءُ مزن کتگ، ہما زمین ءَ کہ آئی ءَ مات ءِ وڑا مارا مزن کتگ۔ کوچگ ءِ زند ءُ شہر ءِ زند ءِ میان ءَ باز تپاوت است۔ شیر ءُ ساپیں روگن کوچگ ءِ وشتریں وردن بوتگ انت، بلے شہر ءَ اے چیزانی جاگہ ءَ دگہ بازیں چیزاں گپتگ۔ نند ءُ نیاد ءَ بگر داں سرشپ ءِ ہلک ءِ کسہ ءَ درا۔ درستانی توکا زمین ءُ آزمان ءِ پرک ات۔ آئی ءَ تکا داتگ ات، جیڑگ ءَ ات۔ مارا پدا وتی کوچگ ءَ روگ لوٹیت، وتی زمین ءِ سرا۔ دہکان ءَ شہرستان ءَ آیگ ءُ کار کنگ ءَ لہتے ماہ گوستگ ات۔ آئی ءَ گیشتر کرگین بست، بلے چیزے روچاں آئی ءَ اے کار دست نہ کپت۔ مستری ہمراہ بوت، لچ ءُ گلی کاری کت، اشتی پر جت ءُ بان ءِ بتانہ ئی دات، بلے اے کار ءَ اینچک بلد نہ ات۔ نوں ہپتگے یک روچے آ جنگل ءَ شت، زگال ءُ اشکری اڈ کت، وتی گراکاں دات۔ اے ہر سئیں کار آئی ءَ اے ماہانی توکا کت انت۔ چہ کاراں اتکگ ات، آئی ءَ دم برتگ ات۔ بلے وہدے کہ چک کٹا پترت ءُ پت ءِ ریش گپت انت، آئی ءِ ژندی ہما وہد ءَ ہلاس بوت۔ دہکان ءَ شپا واب دیست کہ منی مرتگیں گوک ءِ ہڈ یک یک انت۔ ہورا گورت، ہمے ہڈ آپا گپت انت۔ درستیں ہڈ یکجاہ بوت انت۔ آئی ءِ کالب جوڑ بوت۔ گوشت ہم اتک۔ پدا ساہی مان۔ گونکا بارگے جت۔ ہمے بانگ ءِ اشکنگا آ چہ وابا گڑت۔ گوات شیک شیکا کشان ات، آزمان ءِ دلبند استاراں پچتگ ات۔ ماہ ءِ کش ءِ استار سک براہدار ات۔ اے دلکشیں ندارگا آ چہ وتی گندلاں پاد اتک نشت۔ آئی ءِ کڈکا سری نیمگا یک زنڈیں ٹنگے پچ ات۔ ماہ گوں وتی کر ءِ استاراں ہمے ٹنگاں پدر ات۔ سہب ءَ مہلہ آ چہ واب ءَ پاد ات۔ آئی ءَ اے واب ءِ کسہ وتی پت ءِ کرا آورت۔ کماش یک برے تک ءُ نک بوت۔ پدا گوشتی، واب سبزیت۔ روان انت۔ بلوچی گدار گلمات، نبشتہ کار اسلم تگرانی، شنگکار آتار پبلیکیشنز کراچی۔ History maker Balochi.